171 में कुरान करीम की तिलावत की सूरत में नजराने की पेश करेंगे जीनतुल कुरान जनाब लोतुल मकाम इज्जत माब जनाब कारी नजीर अहमद मासूमी साहिब। أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. والنجم إذا هوى ما ضل صاحبكم. سبحان الله. ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى. سبحان الله. إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى. وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فتلقى قاب قوسين أو أدنى. فأوحى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فتلقى قاب قوسين أو أدنى. فأوحى إلى عبده ما ما كان الفؤاد ما أفتمارونه ولا ما يرى. ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى. ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى. عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى. ما زاغ البصر وما طغى. إذ يغشى السدرة ما يغشى. ما زاغ البصر وما طغى. لقد رأى من آيات ربه الكبرى. صدق الله العظيم. ये कमाल खास मिला से
बलगल उला बे कमाले, ये कमाल खास मिला किसे, बलगल उला बे